Vega ve em Ermenistanê herêma Elegezê ne li ber gundê Riya Teze ne. Gundê Riya Teze gundekî Kurda ye. Şeniyên gund di şerê piştî şerê Tirka û Ûristan sala 1827 1830 hatine li vê derê bicî bûne navê gund ê kevin xundaxsaz e. Xundaxsaza berê jê re digotin. Lêvan salên dawiyê ji ber ku Rojnama Riya Teze ji bo pêştebirina gund însiyatîfa gund hildaye ser milên xwe navê gund bûye gundê Riya Teze. Em dikarin bibêjin ku Rojnama Riya Teze navê xwe li gundê Riya Teze kiriye. Ev baş tê bîra min. Ewa Riya Teze digo şêftî. Şêftî çi ye? Şêftî yani pers problemê gundekî hilda ser xwe. û navê xwe danî ser Qundesaza berê jê re gotin Riya Teze. û resmî aliyê devletê de hate qebûlkirin Riya Teze heta nan jî Riya Teze ye. Di serdem û pêvajeyeke ku li Tirkiye nîqaşa weşana bi Kurdî tê kirin de li wî alî Arasê bi zimanê Kurdî kurmancî ev 83 salin ku Rojnama Riya Teze weşana xwe berdewam dike. Rojnameya Riya Teze ku li Yerevana Ermenistanê weşan dike, ji sala 1955 heta destpêka sala 2001 tîpên Kirîlî bikar-danî. Lê ev 10-11 salin ku weşan careke din veguhestiye tîpên Latînî. Ji xwe ji avakirinê heta 1937 rojname bi tîpên Latînî dihate weşandin. Riya Teze rojnameyeke wisa ye ku em dikarin bi eşkereyî bibêjin temendirêjtirîn rojnama Kurdan e li seranserê cîhanê. Temeneke wiha ku ji hawara Celadet Bedirxan jî kevintir. Dema hawar dest bi weşanê dike, çend hejmarên Riya Teze û hinek pirtûkên Kurdî yên li Yerevanê çapbûyî ji kovarê re hatine şandin û kovar sala 1932 di hejmara xwe ya heştan de derbarê vê mijarê de bi nasnavê Herekol Ezîzan nivîseke Celadet Bedirxan çap dike. Nivîsar bi vî awayî ye. Rojnameyeke kurmancî herfên nû bi kurmanciyeke xwerû li Rewanê di şiklekî spehî û çeleng de derdikeve. Vê paşiyê çend hejmarên wê gîştine destê me. Çavên me pê birohn bûn, dilê me şa û geş bû. Kurdmancên Rewanê ji rojnamê pê ve çend kitêb jî derxistine. Me sê-çar roj mijulaya xwe bi wan kirin. Ji nav rûpelên wan ên teze û ter bêhna kulîlkên çiyayê Elegezê bayê zozanên serhedan dihatin. Di nav resmên wan de şal û şepkê kurmancî, xencer û piştxencera kal û kalkên me dihatin dîtin. Riya Teze wek navê xwe Teze ye. Nû ye, nûbar e. Lê ji hawarê kevintir, bi emir jê mezintir e. Hejmara wê ya pêşîn ku gîştiye destê me a pêncî û nihan e. Li gora ku Riya Teze rojnameyeke dehrojkî ye, berî salekê û hin dest bi derketinê kiriye. Di heman hejmarê de Celadet Bedirxan ji kitêbeke ji Yerevanê hatiye şandin du helbest weşandine û pişt re jî wiha gotiye. Ji bona îro me hew qas got. Pêştetir em ê dîsa ji Riya Teze behs bikin. Em ji hevalê xwe re riyeke xweş û dawiyeke geş hêvî dikin. Divêt ku her gav mehay ji hev hebit û gereke ku em hevdû serxebata hev serwext bikin. Rojnameger û nivîskar Tîmurê Xelîl diyar dike ku hawarê behs nekiriye bê kê ew hejmarên Riya Teze û kitêbên Kurdî ji Yerevanê bo wan şandine, lê fikra xwe li ser navekî mezin eşkere dike û dibêje. Em dizanin ku ew heciyê cindiyê nemir bi xwe bûye. û ji bo wê yekê dewletê ew girtiye xistiye zindanê. Bi qasî salekê ew di zindana Stalîniyê de maye, lê serbilind bû ku ji bo karekî wiha ketiye zindanê. Rojnama Riya Teze hejmara wê ya pêşin sala 1930 derket. Bona çi derket jî? Eva jî armanca wê ye siyasetî hebe. Dixwastin bi destî Rojnama Riya Teze îdiya çadibêjin îdeologiya komûnîstên nava xebatkarê Kurda bine belakirinê. Sala sî wexta rojnama hejmara pêşin derket û çaxî nava Kurda da merî xwendî gelekî kêm bû. û çend hejmarê wê ya pêşin dihata qolkirinê nek yekî qol kiriye ça berpirsiyar. Lê kolêgiyayê qol kiriye. Serkarê wê kolêgiya jî Parîs bû, Ermenî bû. Lê wê kolêgiyayê şaşê siyasetê berdabûn,
با گرتن او کولگیا بلا کردن باشه ایدا شخص راچا کوچاش نویسکار ارمنیای نوودنگ بزمان خیخواز اکی میگل اکی باش کردی زار زان بود دنگ اکی خواش لی بود دستراجی گل اکی خواهش ارمنستان رو هاته بود او بو برپرسیار بو رداکتری وی باشی ویا هاروتیون مکرچیان بود اوج دیسا ارمنی روایی بود کردی گل اکی رنزانه بود چند پرتوکیوی نه درقا کرده دا هنس اوجی عرف عادت ایمه دیلوکامه زان رنزانه بود نه دا پیوی را ایدا کرد بود جردوی گنجو بود جردوی گنجو جی رداکتری کرد حتانی دست که سال 1938 میروی اسد وی هنه مناس ندکر مثلا وی بیشتر بو اوا پارلمنت ارمنستان دا جیگری پارلمنت بو یون مرکی گل ناودار گل خواندی بهار بکی ارمنستان دا خواندی حساب کم بون اوی ارمنی که حساب پاکش خبر دا بهار بکی زانیه رکی نکار بو خبر دا او کردی که باشه زیزانه بو او جگونده علگازی بو جگونده علگازی هات بو دنیای مناوی بیست بو لیسال داویه اوان سال وقتی ردکتور روزنامه امریکای سردار بو اواجی دی اختیار بو روزنامه دخواست وقتی روزنامه رجا تازه داتا بشوندن اوی تلفن دکر روزنامه دخواست او وینگ من روزنامه هل داد دبر داد ادی هزار ببونه دوست هر چه بشم تمی بند من بو او گله حرمتم دیگر سبو سال 1937 دما ستالینه و شو و روش لکردان حرمیه. بناو کردی تشتک نای کرن. هر تشت قدغه کرن. ریا تزجی پارو نصیب خواه جوه که وردگره. حتی 1955 روش وها کامباغش بو کردن ارمنستانه. سال 1955 لگل رادیوی کردی و گلک سازی و دزگهان ریا تزه دیساج خوندوان خوره دبیجه سلاف. جه سال 1955 حتی 1989 میروی اسد بقاسی 34 سالان برپرسیاریت که. پشتره بقاسی سال و نیوک تیتال عفو دبه برپرسیار. جه سال 1991 حتی 2006 برپرسیار روزنامه امریک سرداره. دراستی خود سردار د سال 1962 دکوه نوا خبات روزنامه و بیناوبر 45 سالان کد و امگه که مزند ده. اف چند سالن کو وی جبر قلسبونا بیناهی چاوان کار ریوبریه ترکاندیه و المالا خویا یریوانه تاوی خانما خواه و کچا خود جی. پشتی مام امریک گریشای ممید به برپسیار روزنامه. مخابن ریوبریاوی زیده ناجو و داویا سال 2010 رحمه خودت که. سال 38 روزنامه خود دادانه. چرا خود دادانه؟ بری هر تشتی گوتن وکی او روزنامه ریا تزه جاسوس حاضر دکه بنا انگلیه. و چاویزان وکی با کوری کردستان دا سرهلدان شیخ سعید هبو دو گوتن وکی او به دستی انگلیساتی کردن نظام چیه چاوی انگلیساتی سر نفتا بکیه دخوازم به دستی وانا ویده را درباز ون هنسه بکیل ده نظام چکن اما معنی بو یادنجی دو گوتن وکی از بجم کرد ویداری شاشه سیاستی بردادن او دکن یه اولا پسرکه معنی دولتی سرکه او بو وکی از بجم وچاخی روزنامه به تیپ لاتینی درد کرد لی قرار حکومت سوویتی هبو او گلی وکی حتی لی شورش اکتبری نویسار اونا خواهی تو نبیه از بجم اونا گشت کرده که دربازی کریلی دو وی رقمه دا ساجی آذربایجان باکوری کافکاسی تمام آسیا نوین افگش تمام دربازی تیپ کریلی بود بشه اونا عربی جمع عربی بود پاش لاتینی بود لاتینی گوهستن کرد کریلیش چاکوری جنات ساجی بگرن سر لاتینی اما یکاس حکمی سرش گویا کر وکی از بشم گره که ریا تازه بدادن و ریا تازه دادن
شما رادیوی و شنداجی ام بیشتر ادیم درجه ریاض هزه ام بیشتر به حسیام ادو شما ریاض هزه هنگا و هنی ام بیشتر ردکتوری میره و اسد رحمتی بود. واربی که اگر بیشتر گلم خواج دهات اگر از چاد بیشتر وقتا گازیت کت دستمن تراخون مدخاند یعنی به فرق دبود. ریاض هزه بونامن او چاد دلکام بود دلکامن اگر از حقالی هست دکم. مخمن نویسی و هنی لیان بیش می‌آید دنیویسی اقبالمن وزیری اشو چند هر بیش رادیو خبرچی ما باری بالا یه ماین آنا بولامن بیشن رادیو دا نشر کردن چه از هنرمند رادیو دا لیت خان سازماندی دکن بولامن نویسیده. ریاض هزه نکوتنی بسا کنکوژیا حلبجی کرد ام درکتن ماشی همو گنده دوربری لگزی یه گفتیم بیریانی تعلینی گلی مهات وی وقتی راستیجی ادی همه پروبلم دی یه ملچیتی در کتبون لی دیسا ما بر تشتگی ننیری ام میدان او برای دا ام بره بون و ما دوا ما کمکوژی توانبار دکر. امینی عبدال هاتیه آوا کرنش برکو امینی عبدال لوی گندی درس دایه امینی عبدال یک من رفته بیرون نویسکار کردای کو پشتی شر جیهانه هاتیه افغانستان و لوی درد سویخانه دمازم بویه شی نویسکار آوا کرنا روزنامه ریاض دزده دکار کریه گلک نویسین هجان اسلامیه Rožbaš. Rume. Čavanın. Selamet. İlum şıkırbuna xwe Servetiya Kurdistanê tînin Kurdistana heçer parça û gelek millet bi latînî îro hîn dibin û dinivîsin. Peki rüye min ci texim ez bêjim duy telal du zimanê şîrîn Kurdî mina ganiya dixwilî. 14 sala mamostatiye dikin gundê Riya Teze da berê gundê saz bû. Niha gundê Riya Teze îşkola gundê dibistana gundê Riya Teze da mamostatiye dikin midî 14 sal. Dersi zamanı Kurdî dibû. Heftê da 5 roja her dersxanekê da heftê da 2 ders. Bu ders ermenkîne Rusî jî heye 2 dersê Rusî derbas dibin heftê da 2 cara 2 dersa û zimanê Kurmancî zimanê Kurdî derbas dibin heftê da 2 dersa her dersxanek. Emînê Evda vî gundî da cara ew mamostatî kiriye bey mamostatiye ra derbasê xelxê bilind bî. Me ra şabûn bi wakê bi zimanê giya me bi zimanê Kurdî rojname dihate neşerkirinê de û nava cemaatê dihate belakirinê. Vadê Sovyetiyê eser û her malekê her xelatçîkê gazeta rojnama Riya Teze bistan da. Em niha jî distînin lê dereng distînin pirsê fînansê dereng dibîje me da. Gelek bunuyaki em hoş pe ve gazeta Riya Teze em zanne vaki çıkan millet kideri dişi. Kideri çıkan millet heye. Çi derece derbaz deven. Çi millet çadı keve hacmi tev Türkiye. Tev millet idmayı. Bunuyaki evde de naskarni iş cemaati. U cemaatçi edi zanne vaki. Xağa çadı ve em kene. Ev bende hep vaki hele çağı hoş Türk gazeta ve negrim. Ne xandı bu danın işaret eden de böyle bebine falan deri çibiye falan deri
چقا پروفسوری مهنه فلان پروفسور هاقا تشت او کریه هاقا چادوه نویسکاری مهنه و چادوه شیر نویسکارا دخاندن گلک درجه داده گوتنه او چاقی که کار دکر ریات هزده خینجی ارمنیا چون مگود پاریس بو هرچا کوچار بو هرچون مکر چون بو ساشی مری ماین کار دکر او یک وانا از رامپیان بو خواخا ورگیر بو وردگیران جوانا نوری حیزانی بو نوری حیزانی ارمنی بو شعر دنویسین لی ناوی خواهی شاعرتی دانی نوری حیزانی هواکی مارکاریان او بوی داری حجی جندی کاردکش امین عبدال کاردکش عطار شروع کاردکر اوانا روزنامه دا کاردکره جوانا عطار شروع از چخازانم گوتار بیش بو گوتار تانی دهاتن امین او چاقی چخاس ازانم کاتب جابدار بو حجیجی ورگیر بو ارمنی روسی ورگران دا کردی یاد کردن تو جدوی گنجوی چامگود اوجی برپرسیار بو ترکیه جبو خباتا ریا تزه دبه آستنگ. د دسپیکا سالن وشاندنا روزنامه ده دولتا ترکیه بریان دیپلوماتیک خوستیه کارو خباتن ریا تزه بینه بربند کرن و روخاندن. دیپلومات سوویتستان لیروان نیمارک 5 نیسان 1934 نامه که وزارت کارن در و یا یکتیا سوویت را دشینه و وحد بجه. مرجین خودی قرار این ارمنستان به همت سروکاتی روزنامه ریا تزه دکن. روزنامه وصا مقاطع و بتحمله مروف دکاره محکمه بکه کو قنصولن ترکان این ویدره نکاربون تو قلپانجره ببینن. وقت زانین همو هجمارن و جه طرف ترجمان ترکان گلکی به همت تین ترجمه کرن. حکومت ترکیه نو داده حکومت سوویتی. شکایت کرد وکی چرا از بودم رگات هسته زمانی کردی روزنامه دردخن او حکم استیل مدکه حکم استیل حلقاتی مدکه خراب بوده. البته اوی سوویت گونه داوی آوانو او کش. سر روزنامه حتی دسپیکا 38 سالی امریکا توما. ایده او شاخی او هاتو گاستنی حکومت ستالین مربو او بیریا او طرفداری ویا کرده بون. این سه پیجای تمزید پیش داده بود. کاتب کمیته نوردی یا پارتی کمونیستی ارمنستانی سورین توماسیان بود. دوست و خیرخواست یکیمه گلکی باش بود. اوی قرار کش او کنن وکی گلکی جارک اماین روشنامه ریات هزه داره او دست به وشان راضی بکن. او 5-4 سالی چام گفت دست به راضی کردن 5 سالی دست بکر جارک اماین روشنامه ریات هزه در کرد. ریا تزه د دما یکتیا سوویت ده یکم روزنامه کردی بو. حتی سال 1994 ده هفته ده 2 جاران درد کرد. لینها جبر سدمن آبوری مهی جاره که درد که روزنامه 4 روپله. حتی سال 1990 که سوویت هلوشیا 4 روزنامه سرکه ین دولتی هبون. اف جی به ارمنکی، روسی، آذری و کردی بون. روزنامه به کردی ریا تزه بو. وان چاغان ریا تزه نتنه الارمنستانه هر وسا لسرانسر سوویتستان بلافد بو. دچو اوروپا، امریکا و کانادا جی. 4000 حب چاپ دبو و بریا ابونتی هموجی بلافد بون. یا آذریا سوویت ارمنستانی بو. پاشه کمونیست یا روسی هبو. سوویتکان هستند یا ارمنستان شیوری. افجی یا ارمنی بو. او یا کردی ریات هزه بو. او ها چارجی نک ارگان تنی پارتیا کمونیست بون. اما اساجی ارگان پارلمنتوی بو یا وزیراتی بو یعنی به درجه دولت داده وشاندن او وی زمانی تی بیرامن روزنامه هفته 2 جاره داده وشاندن. حتی هلوشینا سوویت ریا تزه وشانا پارتیا کمونیست بو. لو ماجی وان سالان روشا روزنامه باش بو. دوان سالان ده 14 قاتن آواهیا کو اوته دنه هما بیجه تواهیا قاته که آنگو 11 اوده جبوان هاتبو ترخان کرن. لی او نها دناو 2 اوده بچوک ده حول ددن کو بجین. ده همان دمه ده آنگو ده سردما سوویتا سوسیالیست ده 25 خواتکارن وان این کرد هبونه. لی او نها مانه 2 کس. رداکتور سرکه تیتال کرم سیاد و آلیکار وی مرازه جمال. پشتی هلوشینا یک ده سوویته روزنامه کتیه نوا
چتنایا لی هات گیشت حتی نی روژا ایروین سبب او یکی او وکی ام دفکرن کنای گرتنه ام دفکرن وکی روزنامه 83 سالی حیفه بگرتنه ام چه قاسی دکارن جورا جور ناویجن تشت مزن تشت هری بچوک دست دینن دیسا خواهی دکن لی دیسا چهتنه ام بجن هاتیه بر چهتنایی که اصلا سکنی روزنامه وکی از نکارم به خبر آجی شروع بکم چونکی فینانس ما تنانه آبوریا ما خرابه و معنیا هر مزن او یعنی نه خبرت کار مهنه امتکارن کار بکن دکارن بردوام بکن پرسا لاب مزن پرسا فینانسیه دیراش 500 حبه بلا کردن گله زور و زحمته اینجا بلا کردن اوی ام پشتی باشندن برم دکن هر گندگی 30 40 50 ساعت کی جان گنده مزن به گله کی چینه ام ریدکن الگازی دوست ریات هزه نه آریکار دوند جیکی دکانی داتینین بپره جگوندیا بلا دکن گریده کرده پرواریه و وکی اونی بیا نه زود و هاتبو گرتنه من پیش داشتی بود وقت از جنوب و هاتم هل بجارتن چوا برپرسیار روزنامه مرا جوین کردن بسر کاریا شورا گل کرد ارمنستانه برای بون جوین کردن گوتن گو گره که تو وی کاری بردوام کی من پیشی ورا راست بجم نت خواست چمکی من حال روزنامه زان بوم گو پروبلم مزن را همه درباز بن پروبلم مزن جی فینانسن بو یکی از پیش دا هنکی ددلی بو لپاشه هات مسر و فکره وکی لازمه گره که ند نسکنند نوی روزنامه گره کار بکن ریات هزه بدیتنه من اف نینکه گلی کردی ارمنستانه ایرو نمونه بیشن وکی که ارمنستانه دا میلیون کرد هبه وکی روزنامه ویتنه به وکی رادیو ویتنه به ایکی زنه برای میلیون کرده یه وقتی روزنامه کردی ریات هزه یا کونه روا دیدی که وست والا 8 دیوه شندن او نینکه میه او چادوی رنگی میه نشاد جهان هده که وکی ارمنستان دا کرده نه